11 ثانية راح تسمعوها من قصي منير قد تزلزل الكثير وتسيل الكثير من الحبر مع سلام المناصير وبشير كامل. اسمعوا شو راح يحكي 11 ثانية، اسمعوا. زين ما كنت جاهز تسدد انت؟ ها؟ ما كنت جاهز نفسيا؟ لا اصلا انا اقول لك اياها معلومة، يمكن احنا اصلا ما تدربنا على ضربات جزاء، هاي معلومة يعني يتحملها. من يتحملها؟ الكادر التدريبي. قصي ضيع ضربه الجزاء الاخيرة، بس ما عندنا وقت نحكي هلا، بكره ان شاء الله. بس جمال كلمة، يعني المفروض ما ينذكر هذا الكلام بعد المباراة، بس اذا صحيح ما كلام خطير. هو المفروض يتدرب الفريق، بس المفروض ما يذكر في هالوقت هذا بالذات. كلام خطير ولا لا؟ نعم. أنا ضد الكلام هذا، أنه يطلع لاعب بعد المباراة وينتقد مدربه، وأعتقد أنه ضربات الترجيح هذه أعتقد بس مش متدربين عليها. هو متعودين هي كلها، يعني ضربة الجزاء ما يتقدم لها، وضربة الترجيح ما يتقدم لها إلا واحد واثق من نفسه. يعني اللي سجلوا ايضا ما متدربين استاذ مصطفى. طيب اللي سجلوا ضربه يعني جزاء ما متدربين. لو بيجي ضربه جزاء وبخليك يا مصطفى تشوت بتسجل. شو مستألفيني انت؟